タイガーショットだ。早い。シュタイガーショットだ。バッシャーカ。أعمل بدي أزيد الصعوبة لآخر إشي في المباراة ضد بسام. يس او ماي جاد حسنا we're gonna die let's go. حفظ الإعدادات. يس او ماي جاد أعتقد إني اتخذت قرار راح أجيب آخرتي في هاللعبة. هذا بشار مش وليد حسان どうなんでしょう翼は確かに彼はまさに何年に一人出るかどうかというサッカーの天才ですなはすなこれからの日本サッカーを知って立つ男そう言って間違いないでしょうだからこそです将来のことも考えねばなりません انا حاليا بفكر في المباراة الكارثية اللي زدت صعوبتها بكامل وعي 聞くところによると翼くんはブラジルへ渡ってプロのサッカー選手になるのが夢だそうですね。それに比べたらこの大会などちっぽけなものです。シャクルヘルモルタガー一度ぐらい負けても翼くんの将来には何の影響もありません。しかし無理に出場してもし怪我が悪化してしまったら翼くんのサッカー人生に大きな影響を与えることになるでしょう。ですから親御さんのあなたが翼くんの将来のことを考え أم ماجد 今日の試合に出場することを望まないのでしたら أم ماجد 私は担当医として翼くんをこのまま休ませるつもりです okay. はいはいですけどその前に翼は何と翼くんは先生が止めても試合に出ると、yeah. しかしでは出場させてください。翼がやると言うならやらせてください。あでも ضحية فيه أمه。今日の試合のために。وكابنك لا إيد ولا إجر ولا ظهر。それなのに。ولا كتف。出られないとなったらきっと一生後悔します。Yeah, sorry. それに今日の試合に出てもし。لازم الواحد يمشي ورا حلمه مهما كانت الظروف وإلا سوف يندم في المستقبل. Yeah.翼はあの試合に出なければよかったと思うような子ではありません。翼はそういう子です。あ、フィクラやもマーゲット。あれ、من هذا النوع。الحمد لله。بديش。أهلا يا لانا。おはようございます。翼くんのユニフォーム持ってきました。あ、そう。ありがとう。おばさんは強い人ですね。ليش يعني؟ لأنها بدها إياه يلعب. اليوم المباراة، ديرنو يامتي مورايماس. ساناي-chan. مينا، أوهايو. إيش سبع البرومبا؟ تسوكو. سينسي، ولك أنت لازم تفوق زي الموميا. عاد ما أنت مكسر. صح. おはよう翼用意はできてるかあれみんな翼今日は俺たち中学生活最後の公式戦だ最後の試合ぐらい揃ってグラウンドまで行こうぜみんなありがとうもう少し待っててくれ بس ألف حالي بضمادات وشاش وقماش وفرتاش بدي يجي له ميك هلا ここまで来たらもう細かいことは言わんいつも通り自分たちの軟活のサッカーを見せてくれればいいソファブトルジューディアタキシフォローやあ、オーケーみんな力いっぱい戦ってこい、yeah. はい We're gonna die 翼キャプテンとして最後に何かないかは、はいみんなも知ってると思うけど
本当は俺は小学校を卒業したらブラジルへ渡るつもりだった、yeah. だから南葛中学に入るつもりはなかったんだ、oh. でも俺はこの南葛中に入り3年間みんなとサッカーができたことを本当に良かったと思っている、oh, wow. みんな今日の最終試合やっぱりやるからには勝とう勝って V3 を成し遂げようおお当たり前よ الأغلب لأنه كان صغير في المرحلة الابتدائية يعني كل شيء الواحد تفكيره صافي 100% يوش مينا كي 今日の相手 南葛は 今までの相手より 1 ランク実力が上だ しかし 今のお前たちの実力なら必ず勝てる自信を持って戦うんだはい任せますドライブシュートの対策はどうだイカフィッテスディーダスセリアまずドライブシュートを止める方法を映像を見て研究しましたドライブシュートはゴールの上から下に降りてゴールバーのギリギリのギリギリに飛び込んできますイエス、صحيح مظبوط معك حق こちらはゴールラインまで下がってボールがゴールマウスに入るタイミングでジャンプするとボールを止められるはずですしかしドライブシュートの威力とスピードは他のシュートと段違いですタイミングを取るのが難しいようにも思いましたなので昨日の夜キャプテンが打ったあのシュートドライブシュートと同じくらいの威力とスピードのシュートはキャプテンに何本も打ってもらえるのでその威力とスピードを徹底的に体に覚えさせましたこれでドライブシュートには負けません、うん、シャープ若島津ならきっとできる頼むぞはい、ماجد اخترع لك ضربة جديدة على السريع打倒南葛を果たし東邦学園に優勝旗を持って帰るんだ We're gonna do さあ行こうぜみんなはい、أنا صغير وأنت موترني يا بسام. توهو غاكوين نو شوري. تحسه مشكلجي. أوماني تاكشتا. اسمع أنا ما أعتمد عليك يا تاكاسوجي، أنت مدافع رهيب، أنا مسميك الرجل الأخضر الصغير. أنت لازم. شوبو! أنت مدافع. جينكوك تشيغاك سي ساكا تايكاي كيشو. نانكات تاي توهو نو إيسن. 3年連続同一カードとなったこの決勝戦過去2年は南葛が勝ち大会2連覇を達成しておりますあんたが出に اتخذت قرار ثلاثة 3度目の決戦となった今日زيادة الصعوبة 南葛が三度東邦を下し V3 を決めるのかあるいは東邦が南葛を破り悲願の初優勝を成し遂げるのか試合に先立ち両チームのスターティングメンバーが発表されています白のユニフォームは静岡県代表南葛中南葛キャプテン大空翼くんは怪我を押して今日もグラウンドに立ちますそして一方黒のユニフォーム東京都代表の東邦学園はエースストライカー日向小次郎くんがついにファイナルマッチで初見参今日の試合は日本の未来のエース大空翼くんと日向小次郎くん ترجع المدرب الفريق حكى مش هنلعب الا اذا اجى معنا اذا انا شفقت سمعهم يعني عليه فك معهم よくぞ出てきた翼お前がいなければこの試合に意味などない過去2年の雪辱を晴らし今年こそ بدي اخلي سوباسا هجوم لانه حاليا وسط يا لطيف او ماي جاد سوف تترجى رحمتي بقول لي جاتك نيله بقدر اخلي سوباسا هجوم في مجال كله قفل ما في مجال للتغيير طلع كل لاعب عليه قفل يعني هاي ممنوع كأنه لأني في القصة في طور القصة فما في مجال للتعديل لأنه لازم كل شيء يمشي
نوعا ما بشكل مطابق للمسلسل، عشان إذا عملت حركة معينة يتفعل الكاتسين، عرفتوا كيف؟ عشان هيك. كيف الكبسات؟ أنا نسيت كيف أكبس، نسيت كل إشي، نسيت كيف تلعب اللعبة. شفطة وات؟ نانتو بشار بورغا غول بوستو ني اتاتتي بانكستا او ماي جاد شيوغا كون نو تايغا سوتو سنساماجي ايريوك دا كانت قتلت الزلمه كانت قتلت بشار اذا جت في وير غونا داي حرفيا رح نموت بشار رح يفقع راسك اذا جت الطابه فيه كونو ايتش دي كوس كوتاي دا شاتس غا شيماتا ها حسانة حلوة منك حلوة منك أعطي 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 حلوة منك لا يا حسان حسان اسمع اسمع احكي لك شغلة حسان حبيبنا ركز بليز أيوة ممتاز يما يما سوباسا ما ترحموه شو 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 شراب حلوة منك حلوة منك سدد الطاقة سدد أهدافا لا تيأس لا تخشى المرمى رعد الإرد هذا رح يجننا لأنه حارس مرمى We're gonna die very soon يا حسنا حلوة منك إيش في إيش الحوادث اللي صار Something horrible تصدي بهلواني مش حرقم ستك تكي والله كنت بدي أرفعها لفتح الله حلوة منك اي اوكي اتوكي انا انتخمت شوي صغيرة بس وكي يا اكفيت ترحم يا وسخ المسخين يا فلافل الخمصين بلا رعب بلا زف I'm freaking the hell out أنا آسف إذا عم بصيح بس لأني متوتر سوباسا تسديد السرعة شوف كيف تسدها يا كلب الكلاب ترحموش عملت باس ناني ليش مش عم بي اي what the freak is going on عملت ضربة نوني فاستا يا اسطى يا نستا حسان ما حكيت بدك تصدها يا ابو توقيت وبدي انط وبدي افسس وبدي انسنس شباب كلهم وين الناس الحق ستو اي والله يا شيمانو انت قليلانو انا مش حاعطيكم اي فرصه اه اتس اوكي ليه ايش الهبل يا فنوس انت ايوه تجاوز ستة ايوه تجاوز عمته ارفع شوت وينها اي بالراس يا امور اتس اوكي تكي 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 تكي
تكي تكي راسك بعيد تسلسل يا تسلسل. شو أنا لما أزيد الصعوبة أنا مش حزيد صعوبة حالي برضو مثلاً؟ نو سكيم نروح البرازيل نروح البرازيل يا برازيل مش راح نروح البرازيل خلاص بتطلع It's okay man يا وش أنت أيوة ولك أنت تاكاسوغي حبيبوغي You're nice baby أنت فظيع كيف تبعد عني؟ أنت كمان تحل راح افعل اللي اول في زون عندي شغاله انا فعل ماسي ماسين كوكو فلافل كوكو فلافل عم بكبسها بستعجل فيها هاي انا هاي حصان غلط هيك ايوه ما ترحموش تاكاسوغي بلا بسام بلا زفت فين مراوغة لازم احترفها حلوة منك يلا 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 تسديدة مقوسة انت مين خربيته ضحى بحاله كمان واحدة هي يا نو كسر رجلي طب ليه انت تعرف ليش مرات لما بكبس اشي بتكون الطاقة مخلصة مع اللاعب ف انت بدك تدخل جول غصب بدك تدخل جول غصب I don't care baby تاكي تاكي سوريماتي فلافل حمصي سوباسي سوباسا شغل الفلافل It's okay سباسا we're gonna die ترحموش ترحموش أعطيت سباسا لا يا حسان تراوغك غلط ترحمش ستو رجعت سباسا وينك سباسا إلك خلينا نركز معك كيف مهم لك ايوه انت بس صح هيك عشان تحترف عشان تعبي بار التسديده اسرع لازم تعمل مراوغه مرتين انا مش عارف احكي لكم شغله التراوغ تبعت سوباسا اي ديد ات نو كبسه ما ترحموش والله رهيب انت يا محسن بس مش ضد تاكاسوغي ايش هاي تاكاسوغي جاب العيد في البلوغي سام بليز ركز سام بليز ركز ضربة النمر دونت تخليه يعملها دونت تخليه يعملها هاي جديدة حسان وجه باص صح يقلب فلافلك يقلب الشوط الثاني لصالحه الشرب طلع هذا وين العيادة وين الامبولانس وين الطبيب وين مامتك You're gonna die of course جيبوا له الحمال ايش انوشتا التحكم في تسوباسا بيختلف عن بقية اللعيبة التراوغ تبعه غير المراوغة قصدي التراوغ
全力でプレイしなければ今のヒューガ君には勝てないんです。俺はこの試合に勝つためにグラウンドに立ってるんです。翼先生、俺に痛み止めの注射を打ってください。痛み止めの注射だと？バカ者！痛み止めの注射というものは大人の選手がやむなく使う手段だ。中学生のお前には負担が大きすぎる。先生、お願いします。お願いします。先生、俺がいなくなったら南葛は。翼、なぜそこまでこの大会にこだわるんだ？ブラジルへ行ってプロのサッカー選手になること、そして日本をワールドカップで優勝させること、それに比べたらこんな日本だけの、それも中学生の大会の決勝戦なんてちっぽけなものじゃないか。こんな試合で無理をしてこの先二度とサッカーができない体になったとしても先生本当に後悔しないのか？翼、夢なんです。たとえちっぽけに見えてもこれが俺の夢なんだ。南葛のみんなでこの大会 V3 を成し遂げようと誓った、これは俺たちの夢なんだ。翼、もし大会 V3 ができなかったら何のために俺は日本に残ったんですか？ロベルトにブラジルに連れて行ってもらえなかった代わりに俺はこの大会に勝つこと、今まで一緒にサッカーをしてきた仲間たちと V3 を成し遂げること、それだけを目標に頑張ってきたんです。わかった。そこまでの覚悟があるのならもう何も言わん。しかし今度倒れるようなことがあれば、今度こそお前の出場はそこまでだぞ。いいな翼。はい。ダム、おい翼、大丈夫か？マーク・ハワー、やオマー、治療もしてきたし、マーク・ハワー、ほうもいけるよ。そうか、よかったけど、あんまり無理するなよ。俺たちのこと頼ってくれていいんだからな。Yes。 ありがとう石崎くん。シュクラニ石崎、石崎、石崎、初めての友達が石崎くんだったね。あ、そう、もうこれが最初の友達だ。マジで、オマール。南葛中に入ったその理由の一つは、石崎くん、石崎くんがこの南葛中に入った。マジで、彼は彼は東北、彼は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 、そんなに見つめんなよ、照れるじゃねえか。わかった。あ、いや、ごめん。さあ、後半も頑張ろうぜ。行こう、みんな。行こう、みんな。全国制覇 V3 の夢に向かって。لا تنحسش الموضوع شو هو اللي سهل يعني يضيع روحك حالة. سهل بقولك. لا مش سهل. شراب. فريك. دام. مينا. 前半はよくやった。後半もこのままの調子で。あ、خليهم يلعبوا بنفس الطريقة عشان نفوت كمان جول. نايس. そうすればこの試合必ず。أي كابتن يا حبيبي. 監督。أنا حاطط كل لعيبتي ضده. 監督もヒューガさんを認めてくれた。What? よし、行くぜ。後半戦。Shut up。東方初優勝、果たそうぜ。مش حاطيك مجال تتنفس معلم. No. No. انت ضربتك والقبر. انت ضربتك لو اجت في بين ايدين الحارس بشار رح يتقطعوا ايديه ورح يفقع راسه and he's gonna die. طب بقدر اعمل اعدل هيا برضه حتى بالشوط الثاني تقدرش تعدل بالفريق. Yeah. لانها قصة ماشية بطريقة معينة. كيك اوف ده كوهان ستانو كاباسته كريتوسا من أولها فرجينا بهلوانيتك. بيد واحدة يخرب بيت رعد. كلهم كعبل
ما ترحموش. تكي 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 تكي. بعيدة بعيدة يا حسان يا حسان، غريت يا حسان. كيف اعمل مراوغة وما تزبط؟ كلهم كلهم تكي تكي. يا فلافل حلوة حلوة منك يا مور. لقد ما ترحم فلافل. don't even think about it. والله يا تسوبا سارق ليك صارت فلافل اسا. كله بتكسر كله بتكسر. كلهم نيفر. كيسوغي انت ضرباتك رهيبة. كيسوغي ام جنا والله دفاعهم مش طبيعي. اوكي نعم نأسد. فكرت انه ما وصلتش المرمى. كريوغي اسمع تسوباسا ركز بليز. تسديد سريعة. يخرب بيته. ايش فيه؟ ايش هالحركات؟ نايس تسوباسا. يخرب بيته. مش حرخم ستة. كلهم كيكي شراب نومات. ضربوه السحب. انا عندي الفيزون. شغل ابعد ايزاوا. I'm gonna do your freaking. تعال يا ايزاوا يا ايزاوا. ترحموش رعب. مات. هذا قرد. He's a freaking monkey. شو هالحركة؟ ليش كلهم متكومين؟ تعال تعال تعال. حلو على فكرة إيزاوا you're nice. ارفع ارفع. يا فلافلي ولك مين؟ تكي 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 تكي. يا فاششلي خلقي. تكي تكي. استهلكت طاقتك في ضربة القرود هاي تبعتك. قتلو. You know what? يعني أنا already مستفز. أنت استفزتني بزيادة. كلهم تفو عليه تفو عليه. كسر إيده للزلمة. وأنا اللي كنت شفقان عليك مبارح يا وسخ. مش أرحم ستة. بعيدة. انا عليه قال ينقلع بالذات ضرب الطابة. عارف انها نو يخرب بيتك زيد. تكي تكي. ران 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 تكي تكي ران. يا فلافل تكي تكي. كلهم ران. راحت الطابة. شايف ايش يعني؟ نعم ايش
横にかわして突破。ここでキャプテンにボールを託して、勝利の一撃を狙うか。キルヘープ、タックルも決めた。よっ、ノーハビビ、ライアン、imagine he's dead。 ここは抜かせません。ませませんここで奪った。テルハメシ、ここで止めた。テルハメシ、ロングパスだ。パスを受けた。かわして振り切った。おっと、ノーベイビー、イッツマイン。イエーイ、ما زبطت التسديد السريع، ما عندهاش طاقة. دام كله بيدفش في كله. ここファラーブ。No！ このパスをカットします。ここでパスカット。غلطت. このスライディングが決まった。ايش اللاعب المحترم يعني؟ كده فيك ان اتشيفمنت. حلوة منك. فيش طاقة، فيش طاقة معه، فيش طاقة، انسى، سيبك. حلوة براسك. يعمل ضربته بلا نمر، متوهج بلا فلافلته. او ماي جاد، شوفوا كم حركه ناجحه، 126 هم تسديده واحده. ما انا اصلا قاعد متحمس لهم. تايجر تانا تناسيتي. أخذنا لبطولة وطنية. هاي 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 هاي، إيش انتهى الأمر؟ أيوة، أغمن علي، أغمن علي. أي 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 يوغاكو، هلا بصيروا أصحاب هذول. ركة تكنيلة، ضربة النمر على كتفه. استاهل، لأن حركاتك عرعة. يوغاكو がいてくれたから俺も君に負けまいと。この3年間。بالضبط. أنا كان شعوري نفس شعورك على فكرة، عشان هيك حطيت أعلى صعوبة وكرست كل اللي تعلمته في اللعبة ضده. بيست の状態のお前とやりたかったよ。ごめん、ヒューガ君。早くブラジル。يا حبيبي هزمك وهو مش في أفضل حالاته، لا إجا ولا كتف ولا ظهر. 俺の目の前でうろちょろしやがるから。俺はお前を。お前だけを目指しちまうんだ。ヒューガ君。これでひとまず、俺たちの戦いも終わりだな。مش بيصيروا مع بعضهم في كأس العالم؟ مش بسام وماجد بيكونوا مع بعض؟ どうして俺がお前に及ばなかったのか。今日分かった気がするさ。فهمت يا حبيبي。お前がブラジルに行ってプロになるという。Yes。大きな目標を持ってサッカーを楽しんでいるのに。Exactly。俺はただお前に勝ちたくて。
ただ大空翼の後ろ姿だけを追いかけてしまっていたんだ。もし俺が、لأنه هو هدفه أكبر بكتير من هدفك. هيو ماذا لو كان حلمي أكبر؟ والله لسه بحكي. لأنه حلمه أكبر بكتير من هدفك. هو بده يوصل للبرازيل لكأس العالم. مش عم بفكر فيك أصلاً. بس أنت مهووس فيه. واللي قبليه مهووس فيه. واللي قبليه مهووس فيه. التوأم. المدافع مش عارف مين. سودا. ومتسوياما. مهووسين بالشخص. حلمهم صغير. هو حلمه كبير فهزمهم. بالضبط خلي حلمك كبير أوه ماي جاد عم بيحكي نفس الحكي تبعي إزيك يا لانا سنية اسمها في الياباني سناي سنية مش لانا سنية أوه نو آه هذا خلل من اللعبة معلش هذه صارت لما فتت على المكتبة وشفت مقطع زي هيك شايفين رجع طبيعي شفت مقطع زي هيك كانت برضو بترج فأنا مش عارف I think إنها من نفس اللعبة بدها update أو إشي そして、それからも続々と現れた好戦士たち。彼らなら世界に通用するチームができる。彼らの時代がいよいよ来たんだ。翼ヒューゴを中心に共に。もしもあの補足と変わるようなファー。あ、それもまあ。新たな競合が引き締めく世界の舞台へ。君たちは共に助け合い、羽ばたいていく。どうだ、それ、あ、そう。 تستمر قصته في مرحلة جديدة يتبع أو احنا خلصنا اول جزئية لحلقة تسوباسا هيك اوكي اعتقد انه الحلقة الجديدة رح نبلش بالحلقة الجديدة اعتقد انه الحلقة الجديدة رح اكون بنسبة 90% مش متذكر اشي منها اذا كانت مذكورة في المسلسل خليها للفيديو الجاي كيكس Oh my freaks, this game is amazing. الله. أتمنى تكونوا استمتعتوا معي. المباراة كانت كثير حماسية وأنا انبسطت فيها كثير. أوكي جيكس، إحنا وصلنا لنهاية الفيديو. إذا عجبكم لا تنسوا اللايك والشير. أنا بتشكركم كثير للمتابعة وقريباً برجع لكم بفيديو جديد. بأمان الله.